فرماوی سونا سکھیا ہونا گھر دل ہونا جدو حضرت بلال رضی اللہ تعالی عنہ مسجد میں آ کے صبح کی اذان میں گھر دل ہونا میری بیوی اٹھی پوندی ہے میرے بچے میں بھی اٹھی پونا سیدنا بلال دی اذان دی آواز میرے کنوں دے اندر آندی ہے میرے کو بستر چنگا نہیں لگتا بستر تے سکون نہیں آتا حضور دے سامنے آر کہتے سونے کی الفاظ نے کیا پر میں اللہ تیاری کرے نا نماز پڑھ کی نا اگلا جملہ سن ہر کہ یا رسول اللہ میری گھر والی میرے کو سد مار کے دیے میرا سر کا تاج آ تو سونے پاک محبوب کے پچھوں بات جماعت نماز پڑھ دینا پے پر میں غریبی دی نماز کا خیال کرے جلدی واپس آوے میرے کو پاک صاف چادر دے سے میں بھی اللہ دی نماز ادا کرے سا مسلمان سنو عرض کرندے یا رسول اللہ ہینگن جلتی رہنا میں چادر دینا پرانے کاٹ پا دینا میری گھر والی پاک صاف چادر پا کے نماز پڑھ دیے مسلمان میرے محبوب کا سنا محمد والے پاک نبی رکھا مبارکہ جو آنسو آ گئے حضور فرمائے میرا غلام تو تا غریب ہے جی ہاں سہی میں اتنا غریب ہاں میرے پاک محبوب فرمائے جن غلام اج میں تیرے گھر نہ میں تیرے گھر مہمان بننا اج میں تیرے گھر دے میں قدم رکھے نا دعا منسا اللہ تیرے غریبی کو امیری دن میں تبدیل فرمے سن اللہ تیرے کو نیک اولاد بھی عطا فرمے سنو میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے غلام دے گھر تشریف دی دیوے نے غلام دی نال پیا میں دے یا رسول اج تے دے میرے گھر ناز مہمان بن پوے ملے خان نواب مہمان بن پوندے سوتا پوتا دی کو کپڑے وچ نہیں مانگا میرا فلاں مہمان تھے فلاں مہمان آ تھے مسلمانوں میں او بی بی دی عظمت قربان بنیا او صحابی دی عظمت قربان بنیا جو میں مہمان نبی دا نبی بنیا رحمت والے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم یہ فرمایا آب میرا غلاما میں تیرے گھر جندا میں دعا منسا اللہ تیری غریبی کو میری دن تبدیل فرمے سن امیرا غریبو اللہ رسول دا واسطہ دینا دیکھو فرمے سن رحمت والے پاک نبی صحابی رسول جب دروازے تے پہنچن غلام دی نال ہے حضور نے حضور دے سامنے عرض کرنے صحابی یا رسول اللہ اجازت ہوے تو میں گھر وچ داخل تھیما پر مدنی سرکار فرمائے نا نا اج تینے کھان دنا میں اللہ دا نبی پہلا قدم آپ رکھے سا حضور دروازے دے تے گئے اندر کنڈی لگی ہوئی ہے رحمت والے نبی نے آپ کنڈی کھٹائی ہے اندر آواز دی ماں تکل باب کون ہے دروازے دے دستک دیون والا کون ہے کنڈی کھٹاون والا پر جوان ملدے آنا محمد محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا بی بی میں اللہ دا رسول سن محمد کن تو دے دروازے دے آیا میں تو دا مہمان آ دروازہ کھول کے نو مسلمان سنا بی بی نے جواب دیتا یا رسول اللہ میں مجبور میں دروازے تک نہیں آ سکتی میں دروازہ نہیں کھول سکتی جدے میرے رحمت والے پاک نبی نے آمنا دلال با کمال با جمال عربی نجبال نبی کریم رعوف رحیم علیہ السلام و تسلیم نے فرمایا او بی بی کہیں مجبوری ہے دروازے میں کیوں نہیں آ سکتی عرض کریں دی یا رسول اللہ میں نے وجود مکمل لباس کہنی پردے دی چادر کہنی میں دروازے تک نہیں آ سکتی میرا خامدہ سی میں دروازہ کھلے سالا کہ خامدی موجود ہے لوگوں سنو میرے محبوب کے سنونا رحمت والے پاک نبی دا سمندر رحمت والا جوش دے اندر آئے حضور نے اپنی مزمل والی چادر مبارک لہائی ہے چادر مبارک لہائی
میں دیوار دلج گئی ہر میں نے آپ دی کول پردے دی چادر کرنی تو میں محمد کریم دی چادر ہی پردہ کر دیا رحمت والے پاک نبی نے اپنی مزمل والی چادر رحمت والی چادر برکت والی چادر مبارک دیتی ہے بی بی نے چادر کی دیے بی بی نے پردہ کیتے دروازہ کھول گئے حضور اندر تشریف گھن گئے جنا اندر تشریف گھن گئے غلام بھی اندر تشریف گھن گئے گھر والی نے خامن کو چھڈے میرا سب آگے میں حال سنا اج میں پریشان تھئی میں ہوں کاکا نماز پڑھیے دیر کیوں لا دیتی صحابی دا جواب سنو آدھے او میری بیوی میری رفیق حیات او میری گھر والی اج سنے پاک نبی نے غربت دا حال سنے میں اپنی غریبی دا حال سنا اگر سن دے رہی میں حال سن دے رہی ہوں بی تھا نکل گئی رو لگ گئی ہلو پر میں بی کیوں رونی ارد کہیں یا رسول اللہ میں گل رونی ہوں اللہ کو ڈر گئی ہوں کیا مت دی سی اللہ کو جی پوچھ گیا وہ میرا بندہ وہ میری بندی غربت میں اللہ دیتی پر میری دیتی ہوئی غربت شکوا میرے نبی کوئی کتاب ہوئی غربت شکوا میرے محبوب کون کتاب ہے سائیاں میں کیا جواب دے سا میرے دل کی تمنا یہ آئی جنہیں اللہ غربت بھی دیے میں شکر بھی کرے دی رہا اللہ دی عبادت بھی کرے دی رہے منا رحمت والے پاک نبی میں انہیں رحمت والے ہاتھ اٹھائے پر میں نے اللہ تیرا بڑا احسان ہے میری امت بھی تو ایسے شاکر بندے بھی پیدا کر دیتے نہیں اتنی غریبی دے باوجود نہ تیری عبادت کو چھوئے نہیں نہ تیری نا شکری کرے نہیں دعا فرمائیے صاحب فرمائیے حضور نے دعا جو فرمائیے پورے مدینے دے اندر اون دی امیری دے مقابلہ نہ کر سکے خدا کو عطا فرمائیے جو قرآن دے قاری بنے شیخ التفسیر بنے مسلمانوں رزق کا نکلا میں تھوڑے کو پوچھتا ہوں بی بی گھر وچ روندی کری کیوں روندی کری دل وچ خوف خدا ہے دل وچ خوف خدا ہے مسلمانوں اللہ دے ولی دی مزار تے آون والے ایمان نوں دساں اذان سن کے تو میں مسجد وچ آئے میں جو پوچھے مولوی صاحب یار تو بات ہے بیت بات کی تھی عالم آدمی نماز نہیں پڑھی تو یار کمرہ تو آسو میں تھکا ترکے جو آیا اگو جناب بیلا لیٹ تھی وطن بس آیا تقریب شروع تھی گیا بس گھنٹہ بعد کی تم بابا تھکا جو وطن تین جو سوتا آئیے نیند چیل سی جی کر لگا نماز کرا تھی مولی صاحب کا یہ تقریب کا بہانہ بڑے ان کی نماز کرا تھی گئی دکاندار کو پوچھ رہے کاکا تے نماز پڑھیے وہ دیکھا کا بس کوئی حال نہ پوچھ ساری دی حال میں دکان دے بیٹھے رہ گیا مکھیوں کے نیا کہ ملا ہی بانگ دی پی کا کی آگے اور بالا بھی کروں یا یہ نمازہ شمادہ پڑھنا بالا بھی کروں رو بھی کروں نمازہ شمادہ پڑھنا یہ ایک بہانہ بن گیا یا کہ کوئی پوچھ کاتا تو نماز کیوں نہیں پڑھی وہاں کوئی کملا مولی صاحبہ موسم ساوے دی موسم میں جو پچھوڑ بھر کے بندے گھا سکڑ کے دے گیا ماں تام مجھ پوچھو تو مارے میرے کپڑے خراب تھی گئے تو سن رکھی ہے نکمے لوگ مولی ٹکن تو جہاں بڑا توڑے تھی وہ سارے کو جو تھی سوٹ اوڑ کے کروں گھا پٹھیری کروں نمازہ پڑھوں شادی آ گئی میلا آ کے تو کاٹن کے سوٹ ایسے اچھے تو اچھا سوٹ سچے نہ کھڑے ہمیں گھر دانے کہنی آتے میرے پرانے شریف سے اتنے سو والا اتنے ہزار والا سوٹ میرا کم از کم 1500 والا سوٹ ہونا چاہیے جن جی میلے کی تصوٹ آ کے شادی کی تے آ کے نماز کی تصوٹ میرا سی بر یارا کار سان یارا کار سان آو میاں مولوی آتے میری آواز سونیے میں کامیاب ہوں میں خطے بد وجہ دکھ لینا میں کامیاب ہوں دکاندار آتے میں ایسا کامیاب ہوں کلو کو ترے پا کو کلو بڑھا سکتا ہوں میں کامیاب ہوں او میاں جاتا دے میں رڑوئی کر سکتا میں کامیاب ہوں یارو اللہ دی قسم جرا موت آئی سونی آواز ختم
موت آئی حسن ختم، موت آئی ذمہ داری اور میاں ذمہ دار ختم، موت آئی دکانداری ختم، تجارت ختم، سارا کچھ ختم تھی ویسی. پر اللہ کو پوچھو اللہ سے کامیاب کون، کامیاب کون؟ اللہ نے فرمایا میرے قرآن کو پڑھ کے دیکھو کون کامیاب ہے. او میاں سنو اللہ کا قرآن رب العالمین خود قسمت جا جا کے فرمے دیکھے میرا سونا محبوبا میں رب آپ قسمہ پیا چینا میں رب کو پوچھو کہ کامیاب کون ہے. جی اللہ کامیاب کون ہے؟ کامیاب فرمایا بسم اللہ الرحمن الرحیم قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون. مومن کامیاب ہے، مومن فلا پا گئے. اللہ پاک کیوں فلا پا گئے؟ اندلوں کے نماز محبت نال پڑھ دے، ذوق شوق نال پڑھ دے، خشوع خضوع نال پڑھ دے. خالق کائنات نے فرمایا مومن دی پہلی کامیابی درانے پنج وقت نماز پڑھ دے، دوجی کامیابی والذین عن اللغو معرضون. فرمایا لغویات نہیں لینا، جھوٹ نہیں لینا، غیبت نہیں کرینا، کنڈ بچو کہیں دے گل نہیں کرینا. اللہ سے فرمایا تیجی علامت ایسی والذین هم للزکاة فاعلون، اپنے پاک مال وچ زکات وی دین دے. بھائی چوتھی علامت کامیابی دی ہے، فرمایا والذین هم لفروجهم حافظون، اپنی شرمگاہ دی حفاظت کرے دے، برے کام نہیں کریں دے، گندے کام نہیں کریں دے. وہ یار آ نماز وہ پڑھ دے جو رب کو ڈر دے، جھوٹ وہ نہیں آلے گا جن دل میں جو خوف خدا ہے، زکات وہ دیں گے جن دل میں جو خوف خدا ہے، اپنی شرم کا دیفا وہ کریں دے جو رب کو ڈر دے. ان دنوں اللہ نے قرآن کریم میں فرمایا کیا؟ فرمایا ایوہ الذین اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. ایمان والو میں اللہ دے کول ڈرو، اینے ڈرو جی میں ڈراندا حق ہے. اللہ اللہ کہیں دے متھے تے لکھا کرے کہ رب تو ڈرنا نہ پیاں دے، کہیں دے متھے تے لکھا ہے مائیں جو ان سے لوتا ریلوے اسٹیشن کے لیے بعد اتوں تو میں تھوڑی خدمت میں حاضر تھیا، میری پیشانی نے لکھا کرے بھی یہ مولوی چنگا ہے یا برا ہے، یہ چور ایسا آج لکھا ہے. نہیں، ہر بندہ اپنے کرتوتا کو اپنے اعمال کو اچھایا کو زہر پی. پر یار سونا خالق کائنات نے سورہ انفال تے پہلے رکوع اندر فرمائے، فرمایا جو میں اللہ سہی گل در دے او نہ دے نشانیاں. اللہ پاک جو تے دے گل در دے انہاں دے نشانیاں کیا ہیں؟ خالق کائنات نے فرمایا پنج نشان. او میرے بھائیو پن کے حضرات تشریف فرما دے، میں نے جگ پھرا وہ تساں وی غور نال سنو. اللہ فرمایا جو میرے گل در دے انہاں دیاں پنج نشانیاں. اللہ سنو رب نے انہیں ترتیب کے نام دسے، پہلی علامت ہے، دوسری علامت ہے، تیجی علامت ہے، چوتھی دے پنجویں علامت ہے. اللہ کیڑی ہوں سن، میں قرآن پڑھ کے سناوا کیا؟ پھر میں إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا. اللہ نے فرمائے، فرمائے میرا سوا اے ہنی مومن، اے ہنی ایمان والے،
اللہ کون فرمایا اے ایمان والے جنہ دے سامنے اذا ذکر اللہ میں اللہ دا ذکر آ بنے میں اللہ دے ذکر کو سن کے وجیلت قلوبہم انہ دے دل ڈر وینے دل ڈر وے شب براتی رات اللہ کا ذکر سواں والا اللہ کا قرآن سواں والا شکر دے نیت پا کے نہ بائے ساری رات جاگ کے صبح کوئی نہ میں خواجہ صاحب دی مراد ساری رات جاگدا ہاں میں 100 رکعت نماز نفل پڑھیے میں 50 رکعت نماز نفل پڑھیے یار 1000 رکعت نماز نفل پڑھے صبح کو لوگوں کو دسانے نفلی پڑھنا کوئی فائدہ کہنی اگر 2 رکعت نماز نفل پڑھی آئی سچے دل نہ رب کو معافی منگی آئی آنکھ دے آنسو وچوں اکھ دے وچوں آنسو دا قطرہ ڈھہ پے خدا دی قسم 1000 رکعت پڑھن کو ایک آنسو دا قطرہ زیادہ دے تیرے قرآن کریم میں فرمائے مومن دی پہلی علامت ہے جڑے ویلے میں اللہ دا ذکر سن دے وجیلت قلوبہم انہاں دے دل ڈر میں ہر ویلے میں اللہ دی ذات کو ڈر دل میں رب کو ڈر دل یا رسول سن اللہ فرمائے مومن دی دوجی علامت فرمایا وین دنیا تو علیہم آیاتہ زادتہم ایمانا اللہ فرمائے جڑے ویلے میرے قرآن کو سن دے انہاں دے ایمان وچ اضافہ تھی رہندے سنو قرآن تے ساری دنیا سن دیے تے مولوی بھی قرآن سن دے میرے پھر آپ تسا تشریف فرما ہے قرآن کریم سن دے بیٹھے ہوئے اللہ دے ولی دی مزار دے سامنے بیٹھے اللہ دے گھر دے سامنے تو قرآن سن لے بیٹھا ساری دنیا قرآن سن دیے اب وہ قرآن دے سن سن وچ فرق ہے قرآن دے سن سن یہ فرق میں آپ نہیں بیٹھے دسے دا کہ رب نے خود فرق دکھایا ایک بندہ ہے وہ قرآن سن رہا بیٹھے قرآن سن دی جا جو دے دن بے کاری قرآن پر تو دیکھ ہوئے ایرک مرے دے دیکھ دیکھ کاری دے کہیں مورت اللہ تلا بے کو آخ دی برک دے لیں کوئی کھلان کھان دے پر خدا دی قسم میں قرآن وچ پڑھے اللہ سے خود فرمائے جڑے نیڑے ہیں نہ محبوبا جڑے قرآن کو سن دین کن نال سن دین اکھ نہ رونن زبان نہ اقرار کرن دل نال تصدیق کرن اللہ نے دسے قرآن دے سن والے کون ہیں او میرے بھائیو سن مسلمانو رل گئے ہیں صبح کو مسلمان کی دکان دے کے کھڑے مسلمان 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 کی دکان دے کے کھڑے مسلمان نے شکل جتا تے اندر ٹی وی جو پئی آئی تھائی تے صبح کو قرآن دی تلاوت دا پروگرام ترجمے دا پروگرام تشریح دا پروگرام آیا بھی ہوندے نے صحیح تو او جناب قرآن دے ترجمے دا پروگرام دے قرآن دی تلاوت دا پروگرام جو آیا پیا تے اے دتھس بخاری چاتی کرا بخاری دا کرا دی بخاری تلاوت جو کرے نہ پیا بن کے ٹی وی کو بند کر کیتے سی اینو دکان دا اعتکاف جو آیا کرا انہاں کہے کریم بشکا کہ جی فرمایا اللہ تعالی منا سویر دا وقت نور حضور دا ویلا ہے برکت دا ویلا ہے رحمت دا ویلا ہے اے صبح دا ٹائم ہے تلاوت آمن نہیں دیندا میاں قرآن پڑھی سی دکان نے برکت کو سیا اعلان دے قرآن دی تلاوت کو آمن دے اے بندہ پتہ دکان دا چل دے تیرے منہ پھیرا کر کے دے تے ہادی مولا شولا ہے کوئی خاص پروگرام اسی تے بس سوچاں مسلمانو میں واش دی گل وچ کہنا علی مولا شولا ہے تے قرآن پڑھدا تے مولا شولا بن گیا خاص کو کرام اسی رسول سا میں تو اللہ رسول دا واسطہ دے کے نا ایمان نہ سا جے کو قران چنگا نہیں لگا خاص کو کرام کرے اس یہ نام ہے کناں دے گانے کناں دے گانے یہ کن دے گرام یہ نا جڑا قران کو فوقیت نہیں دیندا گانے کو فوقیت دیندا تے ایمان دا صاحب ہوے کلمہ ہی پڑھدا کرے کہ دل وچ ایمان آئے اے نہ آئے وجن قران چنگا نہیں لگیا قران دی تلاوت چنگی نہیں لگی گانے دی انتظار بیٹھا کر دے اپو بے شک کلمہ پڑھدا کرے لیکن حال ایمان دل دے باہر وتے اندر آئے کہ سبحان اللہ بڑی آرا سان
سنو میاں بے نیاز رب نے ستویں سپارے دی پہلی آیات فرمائے فرمایا میرا سونا محبوبا جو تیرے تابے دار ہیں او میں اللہ دے یار ہیں جڑے ویلے قران کریم کو سن دین کنا نال سن دین اکھیں دے نال رو دین زبان نال اقرار کرے دین دل نال تصدیق کرے دین او یارا سن میری دعا آئی اللہ ولی کام تے صدقے تیرے بچوں کو قران دا قاری بناوے اللہ دا قرآن پیا سننا پڑھدا سن ستواں سپارہ جگ دا پتر ہی قرآن سن اپنے اولادا کو بھی قرآن پڑھا خود بھی قرآن پڑھ قرآن دی لذت حاصل کر اللہ فرمائے وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا جے ویلے قرآن دی تلاوت کیتی ونجے قرآن کو سن دین انہاں دے ایمان وچ اضافہ تھیندے کتر سن دین کیڑے ویلے سن دین جڑا کوئی پڑھن والا پڑھدے سنن والا سن دے کینے سن دے آ ستواں سپارہ ہے پہلی آیات مبارکہ سن کے دے کیا فرمایا اذا سمعونا يقولون ربنا آمنا فاكتبنا مع الشاهدين نقشہ پیش کرا چاہ جنہیں لوگوں نے حج کیتے نا کعبے وچ نماز پڑھیے اکھاں بند کر کے تصور نہ کرو تصور کرو نا تو میں تو جڑا کعبے دا وہ نقشہ پیش کرا حضور دیکھو جی ویلے حاجی حج کر کے تے بیندے نسے سبحان اللہ قرآن قرآن یہ تو قرآن ایک عام بندہ دیکھا پڑھتے ہیں کلام اللہ تو اسی زبان سن رسول کریم جو ہی کہ سنا بندہ اس کا اللہ تک وہ منظر بھی دکھا دے اکھی نہ دکھا دے جو حاجی حاجی جگہ نا کاری حجی صاحب کعبے نے داخل تھے اللہ تے طواف گھر دا طواف کرے نہ دے لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إلا الحمد والنعمة لك والملك لا شريك لك الله قصاد مرينا بجائے كيلو أذان تھی أذان مكمل تھی إمام مصلي تھی آئے الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين یارا سن آو جن جیوے اللہ فرمائے میرا سونا محبوبا میں رب آپ نقشہ پیش کرے نا جڑے ویلے قرآن کو سن والے سن دیں کیا سن دن کون جنہاں دے دل دل خوف خدا ہے اللہ دے کل در دل اٹھی دیاں بہ دیاں چل دیاں پھر دیاں تابے داری حلور دی کرے نندے اللہ دے کل در دل رب رسول کو ڈر والے جڑے قرآن کو
سن دل اللہ نے منظر پیش کی تے کیا من الحق اللہ نے فرمایا وَإِذَا سَمِعُوا سُنَا جِرَ بِلَ سُنْ دِلْ وَإِذَا سَمِعُوا جِرَ بِلَ سُنْ دِلْ او لوگوں کیا سُنْ دِلْ مَا اُنزِلَ إِلَى الرَّسُولِ جڑے ویلے سنے رسول اللہ دے کوئی قرآن نہ دل ہوندے ہی قرآن کو سن دل میاں اللہ نے خود فرمایا اے میرا سونا محبوبا جڑے قرآن کو سن دے بیٹھے جڑا قرآن تے سونے محبوب دی ذات دے نہ دل ہوئے جڑے ہی قرآن کو سن دے بیٹھے سونا نکاح نبوت نہ دیکھو تباہ آئیونہم سونا نگاہ نبوت نال اپنے غلاماں کو دیکھو تے صحیح جڑے قرآن سن دے بیٹھے او لوگو خدا دی قسم جب رحمت والے پاک نبی نے لکھا اپنے غلاماں دے چہرے کو کیسے عظیم انسان ان جنہاں دے چہرے کو دیکھن والا خود نبی اور مسلمان قرآن ہے اپنی مرضی نہ ہلو نہ لکھا اللہ حکم فرمائے میرا محبوبہ ہنا کو دیکھ سوہنا کو دیکھ قرآن سن دے بیٹھے میں بابا میرا محبوبہ دیکھ دے صحیح نا کو جڑے قرآن کریم کو سن دے بیٹھے نے او میاں تے تیرے اور میرے پاک نبی نے لکھا کیا نظر آیا پر میں تفیق من الدم رو دے بیٹھے اکھاں وچ آنسو رہے دے بیٹھے میاں اکھاں وچ آنسو دی برسات ہے جنے تسبیح دا دھاگا ٹٹ پوے موتی باری باری دار کر دے پے ہون انہیں مومن دے اکھاں وچ آنسو ڈھان دے پے قرآن سن دا بیٹھے روندا بیٹھے تے آدا کہیں من الحق سونا جو کچھ کوہانی دانت نہ دلتے حق اللہ دی بردانی اجری برحق سونا تو دی نبوت رسالت کمال تے جمال تے سیرت تے صورت تے علم تے مقام دجاز تے تقدس تے عظمت تے عزت تے رفت دی برحق نہ اللہ دی بردانیت نہ کچھ حق نہ تو دی نبوت رسالت نہ کچھ حق سونا جو قرآن کوہانی دانت نہ دل ہوئے نہ قرآن دی حقانیت نہ کوئی شک قرآن کو سونا نے تصدیق جو کی تھی نے ولدا من پھیلا کیا تے کہ اذن یقولون اذن کھڑن اذن یقولون اذن کیا ربنا آمنا فاكتبنا مع الشاهدين آدھے بیٹھن ایسا پراتی گارا اسا ایمان کے نیا جائے ایمان والے سا کوہنا دے نا لکھ رو دے بھی بیٹھن جے قرآن دی تصدیق بھی کرن دے بیٹھن جے دو ہی مگ دے بیٹھن سن والے نے دیکھن والے نے پوچھا قرآن دے سن والے کیوں بیٹھے رو دے کیوں اوکھا وقت آگے ادن یا رسا کیوں نہ رو وما لنا لا نؤمن باللہ ایمان کھینو کیوں نہ اسا اللہ کو منو جمعنا جانا من الحق جو کچھ سادے کال پہنچے حق ہے او مسلمانو قرآن دے سن والے اتھائی کے نا کے چپ کر گل اکر دے سین دے نہیں رون دے بیٹھے قرآن سن دے بیٹھے بس دل دے تمہ آگے لالچ آگے دنیا دا لالچ نہیں دولت دا لالچ نہیں زر مال دا لالچ نہیں فلوگو اللہ دے قسم قرآن دے سن والے کوئی دل دن نہ لالچ ہے اللہ دے لالچ کوئی قرآن بنا چھڑے سبحان اللہ لالچ ہے پر میں یہ نہ کو ماؤ ولا کو ماؤ ولا تو ماؤ تما تما لالچ کیڑی شاید اللہ نے لالچ دسا ہے کہ نہ کو لالچ کہہ رہا ہے تے کو میں کو لالچ ہے دنیا جہان دا اے قرآن میں تے سونا ان کو کہہ رہا لالچ ہے پر میں یہ نہ کو ماؤ ولا کو ماؤ تما آگے لالچ آگے کہڑا ادنا یو دو
أدخلنا ربنا مع القوم الصالحين.